اور کیڑھے سر؟ سبحان اللہ، ماشاءاللہ، سبحان اللہ۔ منصور بھائی، کیڑھے سر؟ سبحان اللہ۔ سعید صاحب قبلہ، کیڑھے سر؟ ہک کلام اتھاں یاد ہے۔ بڑے مٹھے سر، کیوں نہ آکھوں مٹھڑے ٻول محمد۔ تساں ٻولیندے ہو، میں کم ٹرے رہساں، کیونکہ عصر ویندی پئی ہے، کتھے آپاں نماز نہ ضائع کروں۔ بس 15، 20 منٹ دی نوکری ہے میری۔ مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ پڑھ لو میرے نال۔ چابی ہے، میرے گھر میں ہے، مجھے بھی کہتے ہیں۔ مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ پڑھ لو میرے نال، مٹھڑے ٻول، پڑھو نا، مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول۔ ٻولو نا یار، رب دے ڈھول محمد دے، مٹھے مٹھے ٻول، ٻولو یار، مٹھے مٹھے ٻول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ سبحان اللہ۔ اے میرے پیارے بھائی، اے کیمرے والے بھائی نے جتھے کیمرہ لائے نا، تقریباً اے درمیان پیا بݨدے، ادھے عاشق ایں سائیڈ تے تے ادھے ایں سائیڈ تے۔ دل آہدے ہک شعر تہاکوں ݙیواں، سبحان اللہ، صرف تہاݙے کولوں سݨاں۔ اے کوئی ارادہ ہے، بہت سوہݨا ٻیٹھے سݨدے وے۔ میرے کول الفاظ کوئی نہیں کہ میں تہاݙی تعریف کر سکاں، لیکن وت وی تھوڑے جے محفل دے حسن واسطے تھوڑے جے سبحان آکھسو نا، اللہ دی رحمت وس پوسی۔ ہک تہاݙا شعر ہے تے ہک تہاݙا، ول مشترکہ ݙیساں۔ توجہ نال، پہلا شعر تہاݙے حوالے۔ جی بسم اللہ، بھائی جان ذرا جیلے میں شعر انہاں کوں ݙیواں تے چہرے دی زیارت کراویں میکوں۔ جی بسم اللہ۔ او رب فرمایا، میں بخشاں گا۔ رب فرمایا، میں بخشاں گا، پر آؤ کول، اچھا، آؤ کول جی آؤ کول محمد دے، رب دے ڈھول محمد دے۔ پڑھ میرے نال، مٹھڑے ٻول، مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول محمد۔ سجݨو سوہݨیا، تہاکوں مبارک ہو۔ واری تہاݙی۔ آکھو چا سبحان اللہ یار۔ جی بسم اللہ۔ او رب دی کل خزانگیاں، رب دی کل خزانگیاں، کنجیاں کول محمد۔ صحیح، حق بݨدے ناں ݙیوݨ دا۔ کنجیاں کول محمد دے، رب دے ڈھول محمد، مٹھڑے ٻول جی مٹھڑے ٻول محمد دے، رب دے ڈھول۔ مبارک ہووے تہاکوں۔ اے جتی ہن حضور دے سچے نوکر ہن۔ ہݨ مشترکہ شعر ہے، جیڑھے رہ ڳئے تہاکوں موقع پیا ݙیندے۔ سبحان اللہ۔ یار، ٻولیا کرو، حضور دے ناں تے ٻولیسو تاں کل حضور اپݨے حق وچ ٻولیسی۔ سبحان اللہ، کوئی عام ذکر تے نہیں نا۔ سݨو ذرا۔ جی بسم اللہ۔ او رب بے عیب بݨایا، رب بے عیب بݨایا۔ قول محمد دے، رب دے۔ اے میں لکیر چھکی دی، ادھی نوکری میری ہو ڳئی، ادھی باقی ہے۔ ہک کلام میکوں بھائی آکھے بھئی اویس قرنی دی شان سݨاویں۔ لیکن میں تہاکوں شاکر شجاع آبادی دے کلام نال سݨوینداں کہ انہاں کیویں بیان کیتی ہے شاکر شجاع آبادی نے اویس قرنی دی شان۔ جیویں تساں ٻیٹھے ہو نا، ایویں یمنی ٻیٹھے یمن وچ، منہ کیتس مدینے والے پاسے۔ تے سیدنا اویس قرنی یمن وچ ٻہہ تے مدینے منہ کیتے نے، نظر پئی، قرنی روندے ٻیٹھے تے ہوا نال سنیہڑے ٻیٹھے نے، ونڄݨ والی ہوا جݙاں مدینے ونڄی، میں فقیر دا پیغام چائی ونڄ تے سئیں دی بارگاہ وچ سݨاویں۔ ایں ڳل کوں قبلہ شاکر شجاع آبادی لکھے، کیا فرمیندے؟ ویندی تاں پئی۔ بہت اچھا۔ میں راضی ہاں تہاݙے تے۔ ویندی تاں پئی باد صبا۔